Hello, this is Microphone Media. Please like, subscribe, and share. Thank you. سلام تعينا هذا اللي يدهان دوعلكم بحاند حديركم أملا عالم زلهم سمعتنا سلام نأخذكم يكون زي مايكروفون ميديا أيون مايكروفون ميديا حدش زغنكم كعامن قاعد احنا مساحهم النالنا سبسكرايب لايك شير غيركم نخجمروا بخبرنا عدمكم تمأتوا حسرك نبلهم ما سمعتي وانا وزخونوا بزحات حسرت زينات سلزلونا كلهم نواخاتكم كنبلهم منا بتعامل أجداس واني نازلنا درجات أوج يزلو دكتور دبرزين بسلام زبنا نجار يلن إلو زتزارب وسمعناكم هنا هذا عام أخذ تفعل عليه بوتا زرخوا رايم حسر زوالو زيناتات حق النتهم استرجاجت اللون أيام كبعاتهم زلونا مرحتي تجراي إيرتران السودان تراحيهم تزاتيهم يوم بحاللون تأيوت نجارسو حق النتن هوديو بزعبو أهن نوركم هنا بزعبان تايك خزاتو يقولون بتويك عم تزاتيهم نسوق والنواخات ممكن بلينا خال إذا سمعتنا زحجوس كا حرامريت ون حرامريت فارامريت دلهم بلوا عفار زلوا صبوا نقدر نسمع لنا تصبوا إنه لنا بمنتايو نسوق النواخات ممكن بلينا حسب بلنا كالي حزب تجراي كنديز أكل دلو مخانو أخي بهات أب بزح بوتات تغير نيرت مالي بتعم نفل سجن نظر عادب أخي بأيو ونات نبزراب رقم تودب سب تودب مرحتي نخيه اللو صعرو زلو نمنتاي كم مخانو تمال رينايينا تمالي تسبسب على ريكم أو كل خب عبيت ختم بحال أو كل خافتن كتقصلكم مقالة نيرو أو عدقرات نيرو اللامات نيرو شراء نيرو أب عداقة حاموس نيرو أب كالتون أب كل تن عبيت ختمات زبحالة ورداتات زبحالة أخيبا تغير نيري بحادة جزء هذا معلتي أنت أوجك أنت تزاربك بزح بتعم زحجوس ملأختات التحلالي فملو عدتات زحلفوا ملأخت بفلاي كي يحالفكم سمعته كل ناس لسه 4 ساعات وكل استجبره جزيها ليكم كفيلكم كسمعوا وسدي تدخلون أخذكم يتكم يزولنايو أكمنا لنا زتزاربه عبي ملأخت النولم اللو نساتم كتسمعوهم يدمكم جنتم حسر زوال زينات هتكون دولكم من كأول حارة كنقصلينا أبدي سافا زلو نسار كان النجتات شون أبزل على كن رعدن فرحن واشتاقتيمكم زلو يتنجرنا زلو نمنتايتو نعبي أحمد زنزارو وزنور زخلي من سيز متصلنا ودي سببا نعنا دقي في يوسا أنتلنا يتعتق طواقع أنتلنا يون كواقع يخلي يترح نسخاتكم عتقنا حيلا يرهاونا أرم قادي ما راح تبرهو خيدو بولنا مالتيو ويكعمر هنا ناول الزارو زنورو ما نم تقروايكم مسألونكم زي كاله تمام عم مسكلة دواي زنورو إنما نكم مخاني فلتقوم يمني عبي أحمد سمعتي ناي أورومون ناي سلام سراويتن نسأرقت نايم من قدنا يدي سابان كم مخانم كم من قدون أكيبكا أقدد كاز موسو كنوكم من خاكل تشيح قرشي شيح كل تشيح نعم مجتمعيتن كشع سلسة شيح قوها وكم يتوهيلم زموسو مخانم يفندوا بيهم سلازي بادو ينيرتو مسكالات داوي سلازي عبي أحمد عبي زخنا قطعن ندتن هيزو خمسلو تعشون يهم زلهم ويتعشون يهم زلهم كونيلكم نأخذكم هيوتكم كدحناكم مغنياتم سراويت تقراي كقاتلنا أي خاسرنا أيو إلوكم سلازي فرحكم يخم أوزي مزيخم زنخم ويكعامت تقور ويتفلتون يخم الزبل عبي تر زخنا رؤيتاتن متنقرتاتن يوخم زلو بزل على عدقهم مخانو ناي علم لخمها ميدياتات تيك أريا يزارو لالو ألو سمعته في الله يزاركان حيال زخنا توراتي وولو عبي أحمد يزبهال زلم زين نقول كنا نهاتهم نقدفهم ناي عفار زلو أو عفار زلو هز نتاي زقايد زلي مثلكم أمس نساتهم عبي زخنا قرحين تتفطيرنيو معناتهم تم عفار زنو زمر حب النسار كان اليوم ودي سوا خينهم تم ودي سوا زنو خد هندل عيقهم يوم زنورو نيرو بتعم بزح جنز بليونات يزوهاو ناو عفار سدد جنز توسنا نشتئين نازي ناين تاي سقاهم مخانو زي فلت أسكاتلا خراشون يزل أخلهم حيال مقوت حيال قري قطري مفتار كذا مقوت ليت خعام قرار زخنا مدربة داسل زخنا
ሓያል ዝኾነ ምፅላእን ንቋርን በፂሖም ከም ዘለዉ ንስንሳቶም እገለ ክወገደ ኣለዎ ምባል ተጀሚሩ ከም ዘሎ እናመለቑ ከዓመ ናብ መረበቶም ናብ ገዝኦም ይምለሱ ከም ዘለዉ ተፈሊጡ ኣሎ ስለዚ ዓፋር ዘሎ ከሽፉ እዩ ኩሉ ነገር ተዋሪዶም እዮም ስለዚ ናይ ሓራ መሬት ሙሉእ ንሙሉእ ውድቀት ከም ምዃኑ ብዙይ እውን እዩ ናይ ጻርቃን ኣጥቢቑ ዓብዪ ኣሕመድ ኮርዲሉ ግን ንጻርቃን ሓደጋ ከይወፅሖ ወይ ከየባሮ ወይ ከይኣስሮ ናይ ኣሜሪካ ክልከል ኣለዎ እዩ ጻርቃን ምስ ኣሜሪካ ዝጠበቐ ርክብ እዩ ዘለዎ ሰማዕተይ ካብ ቀደም ጀሚሩ ኢህኣደግ እናሃለዎ ጀሚሩ ጻርቃን ኣቦይ ስብሓት ዝተዛረብዎ ስምዕዎ ብትክክል እዩ ተዛሪብዎ ጻርቃን ናይ ኣሜሪካ ድሕንነት ሰራሕተኛ እዩ ዝኽፈሉ እዩ ዓብዪ ኣሕመድ ብድሕሪኡ ዝመፀ እዩ ዋና ናይ ኣሜሪካ ልኡኽ ጻርቃን እዩ ዝበሎ እዚ ምንም ከይትጠራጠሩ ሓደጋ ከይበፅሐካ ውፃእ ካብ ትግራይ ኢሎም እውን መጀመርያ ዘውፅዎ ንሳቶም እዮም በስድርኦ እዚ እውን ተንከባኺቦም ዘንብሩሉ ዘለዉ ብቻ ዝርዝር ክንኣቶ ይንደልን ኣብ ናይ ከም ዝመሰለ ኣቲና ግን ጻርቃን ድሕንነቱ ንኸትሕሎ ዝገብረሉ ዘሎ ናይ ኣሜሪካ ኤምባሲ ኣብ ኣዲስ ኣበባ ዘሎ እዩ እምበር ዓብዪ ኣሕመድ ዓኺሉ እንትፊልዎ እዩ ምንም ጥቕሚ ከም ዘይብሉ ንሰብ እዚ ንጌታቸው ፅኢሉ ንስእሊ እውን ወየ ዝኩለ ይፀርፎ የዋርዶ ስለ ዝነበረ ምስኡ ኮይና እኳ ይሰርሕ ኣለኹ እንኳን ምስ ካሊእ እናበለ ለፍልፍ እናበለ የለፍልፎ እዩ ንጻርቃን ግን ዓብዪ ዝኾነ ምፍልላይ ጭራሽ ዓይኑ ከይተርእዩኒ ናብ ምባል በፂሑ ከም ዘሎ ዓብዪ ኣሕመድ እዩ ተፈሊጡ ዘሎ እዚ ዝተረጋገፀ ነገር ኢና ንነገረኩም ዘለና ካሊእ እቱ ናይ መራሕቲ ትግራይ ኤርትራን ሱዳንን ተራኺቦም እዮም ተዛትዮም እዮም ዝብል ብዙሕ ይወረ ኣሎ ተራኺቦም ተዛትዮም ድዮም እንድሕር ተራኺቦም ተዛትዮም እሰይ ፅቡቕ ገበሩ ብጣዕሚ ደስ ዝብል ንምንታይ ፎቶግራፍ ለጢፎም ዘይረአዩ ሓደ ሕግታት ሃልዩ ክኸውን ይኽእል እምበር እናተዛተዩ ተሓቋቂፎም ተስታውሶ ዓብዪ ኣሕመድ እንታይ ይገብር ከም ዝነበረ ቀለበት እንተይ ቀርየና ኣሰረ ናብ ፕሬዚደንት ኢሳያስ ዝገብሮ ዝነበረ ስለዚ ንትግራይ ዘዋፅኣ ንኤርትራ ዘዋፅኣ ንሱዳን ዘዋፅኣ እያ ትገብር ማንም እንታይ ክብለኒ እዩ ገለመለ ዝበሃል ነገር የለን ቀዋሚ ዝኾነ ፀላእ የለን ቀዋሚ ዝኾነ ፈታዊ የለን ቀዋሚ ዝኾነ ናይ ዓድኻን ናይ ህዝብኻን ከድሕነለይ ዝኽእልክ እንታይ እዩ ኢልካ ኢኻ ትሓስብ እዚኡ ብደንብ ክነስታውሶ ዘለና ቀዋሚ ዝኾነ ፀላእ እየ እዩ ቀዋሚ ዝኾነ ፈታዊ እዩ ዝበሃል ነገር የለን ኣብታ ሕዚ እዋን መን እዩ ዝጠቕመኒ ኢልካ ኢኻ ትኸይድ ስለዚ እንኳን ምስ ጎረባብትና ሙዓመ ህዝብና ዘዕቂቡ ዘሎ ናይ ሱዳን ህዝቢ ብጣዕሚ ኣገዳሲ ዝኾነ ጎረቤት ብኩሉ ኣንፈት ክምስገን ዝግብኦ ይቕረና ንማንም እንተኾነ ማንም ክእዝዘናን ክኽልክለናን ኣይግብኦን ምስ ናይ ኤርትራ ከዓመ ኣሕዋት ኢና በቃ ሓደ ቋንቋ ንዛረብ ሓደ ባህሊ ኣለና ጎረባብቲ ኢና በቃ ሓደ ዓይነት ህዝቢ ተባሃለ ኮነ ኢሎም ዞም ዕሱባት ደየለውልኩም ንሕና ክልተ ዓዲ ኢና ይብሉ ክልተ ዓዲ ወ እዚ ደኣ ፅኢልካ እኮ እዩ ማንም ዝፈልጦ እዩ ንሕና ሓደ ኢና እንትንብል ተለና ሓደ ዓይነት ኣተሓሳስባ ኣለና እዩ ኣሜሪካ ሕብረት ኣውሮጳ ህዝቢ ሓደ ኮይኖም ይሰርሑ እዮም ኔቶ ቃል ኪዳን ኣለዎም ንሓደ ዓዲ ዝተተንከፈ هذا أمريكا تنكفا كلهم ناي أوروبا عدتها وانت تنكفا مين مالتيو جرمن انت توقع كلهم ناي أمريكا ميخون ناي كلهم ناي قرواب ناي أوروبا عدون مساعدة طويلة يواقوا إلا مالتيو نحادز تنكفا نحادز وقع نايون زوق يلكا سمم معنا تقول كجبر اللوه سلازي توزغل لي زجبر زلو عبا كله ختماتات زجبر زلو نساتهم لقيرهم يوم ناي سودان مرحتن ناي ኤርትራ መራሕትን ዝብል ብዙሕ ዝዛረቡ እንሄው ግን ማንም ይዛረቦ ማንም ጣዕሚ ትክክለኛ ዝኾነ መልእኽትታት እዮም ተሓሊፎም ዘለዉ ሰማዕተይ ብዙ እናሃለኹ ሓተኩም ዝደሊ ንስኩም ትነዊሕ 3-4 ሰዓት ዝኣክል ብሚድያታት ናይ ትግራይ ዝተለጠፈሎ ንሱ ንምርኣይ ብጣዕሚ ብዙሕ ግዜ ስለ ዝውደልኩም ብዙሕ ገንዘብ ስለ ዝውደልኩም ክስልችወኩም እዩ ስለዚ መሬፅና ዘቕረብና የነሎ ሕፅር ዝበለ ኣገደስቲ ዝኾነ ፍሉይ ዝኾነ ክንደይ ዝኣክል ህዝብና ድሉ ከም ምዃኑ ክንደይ ዝኣክል ምኽሪ ከም ዘቕርቡ እንታይ ክገብር ከም ዘለዎ ትብድብ ዘሕብን ብቻ መልእኽትታት ዘሕለፈሎ ንሱ ሓቢርና ንስምዖ እዩ ናብኡ ንሕለፍ ቅድሚ ናብኡ ምሕላፍና ኣባ ሰማዕተይ እዞም ናይ ኦህዴድ ክንነግረኩም
ناي أهوديد بلسقنا أبكلت تخافي لملو أبكلت تخافي لملو يبحال له أخي باقيرهم انتايو بزعبا معراب تقرأي بزعبا تقرأي تغلل بلنا أنت الريان لنا تقرأي انتاي نكبر مستقرأي تواقينا يواز أنان عبي حدا قايو ጭራሽ ተጠው ዘይብል ውግእ ይኸውን ዝብሉ ንየው ንዓም ቢዚኦም ከምዚ ዝብሉ ዘለው ብርሃኑ ጁላን ንሽመልስ አብዲሳን ዝመርሕዎም እዮም ብዓብይ አሕመድን እቱ ናይ ሓይሊ ኣየር ኢትዮጵያ ዋና አዛዚ ይልማ መርዳሳን ዝመርሕዎ ኸዓመ ንሕና ሓይሊ ኣየር ሒዝና ህዝብና ተሓባቢርና نتقرأين حدا جزن مجرشان لكعاخنا رأينا زبلون نهو أو زي بتعمي متفنانن درجة بزح عويل كان مزرابون زبسحة يزاربو خمزلو سمعنا لنا كاو السفحون نجيرو من اللو بتعمي عبي زغنا ونسي تفطيرو يمزلنا ذلو جنس عبي أحمد ناي كلهم نتم هذه أبسلطان زنو ناي أهوديد بلسجنا أبزل على هافتن نبرتن زوسلهم بس ملتاي بلينر سلز جورم سعبي أحمد كتسال أيدلين ميات جن تو حق زيبين دخلنا إذا واس أن الكام الزراراب جن كل شيء 5 زرارة ونفلتينا بهدوغو قال إذا واس أن أو ما خروني بلي عبي أحمد تجوراوي جورودي يجورن زفلت نجاريلن جن النادولة نعستن مخاخرتا إذا حشنا يزبلهم نخل كل شيء نبادولا نقل ملون نيرو هذا جن أما أخلهم بون أبزم 4 تريقوهم زلهم كورتي مفاها تفتيروهم زلو زي كعم ناتشورالي ونحن بنزرع معراب تقراي من لسنا ني برهانو جلازو زلو معراب تقراي ما نملس لهم مستقراي وقاي نفتر مستقراي سلام نفتر زولو شملسن برهانو جلاني يوم يمزل نازلو تم فلفلنا تمالي يتنيرو تأخيبا أبي أحمدن يلما مردسان كعمة معراب تقراي ونين ملسن معراب تقراي انتحيزم عد خوانيو جن نحنا آمنا نايد أورمو من أسيات كل زخيل تعاتيقه هو واقع زخيل اعتيقنا هنكفت لنا نحادق زن مجرشان كنمبركو خمل لنا ني ارتراون كنو قواتا صرال لنا زبل نتقراي شنفنا كاونا ارتراخن كيدل لنا زبل عبي هلم خمزل لوم يلما مردساون ندقفو خمزلو تزولو زل عبي ندقفو من أسينا نتحبابر تريقو من لهم تقراي هزي أبي وردو أبي قبليو وريدهم يزاتي اللو هزبهم هزو كلهم بحاد هينم كوصيهم زي استفلت إيس الذي هزبنا نتحبابر نساتهم وحدات كتر زلوهم كخمزين ناقورس هزبنا مأماني يسئين النانيهو هزبنا أنت آمينو معنم خشن نفوي خيلن زواقو اللوغن كأمنا اللوو كوزق هلو اللوو نمنتاي كم زواقا خنوم هنا لنا زبل ميت غيرم كم زلو سمعنا لنا اتو ناي تقراي هزبي أبي وردو أو زتاقبر أخيباقين بتعام أقداس سلزخونا سمعو وسمعته هزبنا انتاي بلا اللويو يعني سؤالو توعي له في فيسبوك يكون أو سوشيال ميديا زلت أفنت يكون ريقهم كتعقوسوا ويكتشنعوا زقباكم هزبنا انتاي بلا اللو ناي شير حزب انتهي بله ناي خصوم حزب انتهي بله ناي عدوى حزب انتهي بله ناي عدقرات حزب انتهي بله ناي عداقة حاموس حزب انتهي بله ناي تنبيين حزب انتهي بله ناي علامات ما يجو انت حزب انتهي بله ازو خلي يعسر زبلت ايو شعو جار شارعيو سانا سنحو ناو نهلف ሕብረተሰብ ከተማ አክሱምን ወረዳ ላዕላይ ማይጨውን ዝተሳተፍሉ ዘበት ንብሔራዊ ብርሰት ብዝብል ቴማ መሬት ሕድሪ አይነ ቁርሳን ስድሪ ህልውናና ኣብ መቃብር ጸላእትና ዝብሉን ካልኦት ጭርሖታትን ብምግዋሕ ኣብ ህልው ኩነታት ዘትዮም ኣብቲ መድረኽ መበገሲ ሰነድ ዘቕረቡ ኣባል ማእኸላይ ኮሚቴ ሕወሓት ሓላፊ ቢሮ ትምህርቲ ትግራይን ዶክተር ኪሮስ ጉዑሽ ህዝቢ ትግራይ ላዕላዊ መሬቱ ተመንጢሉም ህዝቢ ን6 ዓመታት ኣደዳ ስደትን ምምዝባልን ሞትን ስቃይን ኮይኑ በጀትን መሰረታዊ ግልጋሎታትን ተኸልኺሉ ሓደጋ ህልውና ገጢሙ ከም ዘሎ ገሊጾም ብሰላም መንገዲ ላዕላውነት ህዝብን ግዛኣትን ትግራይ ክምለስ ከም ዘይኽእል ብተግባር ዘረጋገጸሉ ግዜ ብምብጽሕም ኣጋጢሙ ዘሎ ብሔራዊ ህልውና ዝፍታሕ ኣብ መቃብር እቲ ጆኖሳይዳዊ ስርዓት ብምዃኑ ተወዲኻ ምክላስ ወሳኒ ኢሎም ሰላማዊ መንገዲ ጸገማት ክፈትሕ ብዙሕ ጽዒር እዩ ብዙሕ ሰሪሕ እዩ ነገር ግን ሕዝቡን ካብቲ እንደልዮ ሰላም ካብቲ ክመጽእ እንደልዮ ሰላም ብወገን ተጻባኣይ
بوجنت جنسدا وسرعت بالسجداجن بزح بسلام قرب سلا زي كونه زلنا سجم بسلام أو من قد فتح دلوه سلا زي كونه مو حصل أولنا مخبار مثل عرس وساننا مو حص بهرا ولوننا نزي أن سلستين حزون أو حدا قاعد زلوا بسلام كل فتح فتناون نسلام قربات سلا زي كونه بزي مكنات حزون أو حدا قال لنا كابز حدا قازي بحابة تقالسنا كنوس يجبا ኣብቲ መድረኽ ርእይቶም ዘቕረቡ ነበርቲ ከተማ ኣክሱምን ወረዳ ላዕላይ ማይጨውን እቲ ዘቐረበ መመያየጢ ሓሳብ እዋናውን ወሳኒ ኮይኑ ብትሉም መንገዲ ሽርሕን ኣብ ህዝቢ እቲ ጀኖሳይዳዊ ስርዓት ዝፍጽሞ ዘሎ ጽንተት ንምፍታሕ ዝሕግዝ ከም ዝኾነ ገሊጾም ቶም ጸላእትና ብምንታይ እዮም ዝጥቀሙልና ዘለው እዚኣቶም ንጉሆ ተዛሪቦማ ምሸት ዘይደግምዋ ነገር ናይ ኣብይ ኣሕመድ ጸበል ዝረጩ ሕማቃት ንኸብዶም ዝዝፍጥጡ حماقات سلازخانو شمم كالعلم يدلن مالتي نسب زداناغر يزاربو مالتي نتزير الدقو اير الدقون كداناغر يخل ايو ابزيا ودب حوحات يخون منقست تقراي يخون انتا خقبر اللو يبلعاني ام ميديا وسيس مجلستا كهب اللو لمكن اتصبق اني يوم حي يخبل يخليه انا تزوي ناي مكلاس اقم اللو يلي امنن حزوقون رئيس مقابر يو علامانا كعلل ذلو انبري خاص انتنا عندنا تزرع تخكل يو زمانوان ياو وقتاون وانا ادلاي يلي از وسد اديس ابابا خوينو استفادالي مدرخات እንዳገበሩ ለህዝብ ትግራይ ይኹን ለመሬት ትግራይ ቆራሪሶም በታቲኖም ከጥፉዋ ንዕኡ ዘምክን ይለ ይሐሰብ ማለት እዩ ሰላማዊ መንገድ ሁነታት ይፈታሕቱ ኃይልኮ ብዙሕ ጻዕር ተገይሩ ግን የለን وعلى بريتوريا مندي هذا ششبيلو مسؤول الناس جورنا يا وحاس تمسرته جزاو منقستي صار حزب تግራይ عطيقو هذا بحدون كيدم كلهم رينا منقستنا ناب سلطان كاوز ملس ندحر وظف منقستنا ناب سلطان كاوز ملس ندحر كون ريالنا تالوتي مرحنتنا هذا تحساسبا ربيبو وشتو فتش كقالس نفط زنورنا يقدم قال ساعتو ህዝባው ጎኑ ከሰልፍ ብዙሓት ስራሕቲ እናተሰርሑ ይርከውሎ ኣብ ሓፂር ግዜ ብዙሓት ነገራት ተሰሪሖም እዮም ንብሔራዊ ህልውናን ዝወፀ ኣዋጅ ሕግን መኸተን ህዝቢ ገጢሞ ዘሎ ሓደጋ ህላወ ብፍትሓውነትን ሓድነትን ንምምካስ ዝሕግዝ ከም ዝኾነ ዝገለጹ እቶም ነበርቲ ኣብ ልዕሊኦም ይበፅሕ ዘሎ ጽንተት ንምፍታሕ ጉዳዮኦም ኣሓይሎም ከም ዝቃለሱ ይዛረቡ መንእሰይ ቆላሕታ ክወሃብ ኣለዎ ባህሊት እያ ኣነ ቆላሕታ ስለዚ ሰዓነ መንእሰይ ፈቐድኡ ዝኸድ ዘለምበር ቅድሚ ሕጂ ማንም ደፊኡ ዘጋደሎ ይነበረን ባዕሉ ካብ ገዛ 2 3 4 ኸይዱ ተጋዲሉ ስለዚ ነቲ መንእሰይ መንግስቲ ይኹን ውድብ ይኹን ቆላሕታ ይኩን ክትሰርሕ ኣለኩም መንእሰይ ኣብ መንእሰይ እንተሰሪሕና ትግራይ ክትዕወት ትኽእል እያ ናይ ኢትዮጵያ ጥራሕ ዘይኮነስ ካልኦት ናይ ጎረባብቲ ዓድታት እውን ኣብ ርእስና ክዘምቱ ኣብይ ኣሕመድ ሰፊሕ ምርብራብ ገይሩ ዝምርብራብ እዚ ናትና ሃለዋትን ድሕንነትን ካብ መወቀልና ንምጥፋእ ዓሊሙ ዝተሰርሐ ስራሕ እዩ ሃለዋትናን ድሕንነትናን ንምጥፋእ እዩ መሰልናን ክብርናን ንምጥፋእ እዩ ታሪኽናን ቅርስናን ንምጥፋእ እዩ እዚ ኩሉ ዝተገብረ ርብርብ ትግራዋይ ደኒኑ ክነብር ጥራሕ ዘይኮነስ ካብ ገጽ መሬት ክጠፍእ ዝተገብረ ስራሕ ምዃኑ ብመድረኽ ተገሊጹ እዩ نحن شعوون زنورنا ممارس قالسي حزون زلنا ممارس قالسي كاب قالسو وصاي خال ممارس يبلان حلفات صلاتناون ناتقالسنا نامبركخنا هنا او زبركزي بصحنا تغارخم نبر زخالنا بقالسنا هنا ንውልቀ ረብሖም ኢሎም ብሔራዊ ህላውና ህዝቢ ትግራይ ኣብ ሓደጋ ንምእታው ዝንቀሳቐሱ ዘለው ተጋሩ ክሕተቱ ሕጋዊ ስጉምቲ ክውሰዶም እውን እቶም ነበርቲ ርእይቶም ገሊፆም ست بزول مر حساب هلونا حزب تግራይ ንምሕላው ዝዓለመ ነበርቲ ከተማ ዓዳግ ሓሙስ ወረዳ ሱብሓ ሳዕስዕን ኣካላት ኣመራርሓን ዝተረኸብሉ ህዝባዊ መድረኽ ተሳሊጡ ዋና ምሓዳር ዞባ ምብራቕ ትግራይ ኣይተፍስሕ ሃይላይ ኣብ ዝሓለፉ 3 ዓመታት በጀትን ሕክምናዊ ናውትታትን እናተኸልኸልና መሬት ትግራይ ተወሪሩ ተመዛበልቲ ኣብ ቀዳድ ኬንዳ እናነበሩን
ምእንተ ሰላም ዝተፈላለዩ አማራጭታት እናአለሽና ተጸሚምና ጸኒሕና ኢና እዚ ከም ፍርሑ ተቆፂሩ ጸላኢ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝተፈላለዩ ሽርሕታት እናፈጸመ ጸኒሑ ኢሎም መንግስት ትግራይ ካብ ህዝቢ ሓዊኡ ዝፍጽሞ ዋላ ሓደ ነገር የለን ዝበሉ ኣይተፍሳህ ሃይላይ ስርዓት ብልጽግና ደመኛ ህዝቢ ትግራይ ስለ ዝኾነ ምስኡ ሓቢርኻ መንባር ሙሉእ ብሙሉእ ኣብቂዑ ብማል ኣብዚ ዝግበር መኸተ ድማ ካብ ጃሱስ ነፃ ዝኾነ ጽኑዕ ደጀን ከም ዘድሊ ሓቢሮም እዚ ምስኻዕ ድማ ምስ ኩሎም ጎረባብቲ ኣሓት ህዝብታት ሰላም ምፍጣር ኣገዳሲ ከም ዝኾነ ኣስሚሮምሉ ካፍቶም ብልጽግና ዝበሃሉ ሰዋና ንላዕሊ ዝበልጸጉ ነዲኦም ንሓፍቶም ብዋናነት ከዓ ናይ ዘለኣለም ርስተ ጉልቶም ዝኾነት ትግራይ ንኸጥፉ በዚ ደረጃ ዝሓስቡ እኒአው እዮም ንሱ ትውሽጥና ነፅር ዝበልኩም ወይ ትስራሕ ማለት ኣዲስ ኣበባ ዘሎ ሃታፊ ብዛዕባ ዕዳጋ ሓሙስ ካብ ዕዳጋ ሓሙስ ምግቢ እንተዘይረኸዩ ብዛዕባ ዕዳጋ ሓሙስ ኣይወግዕ ብዛዕባ መዘውለ ይወግዕ ብዛዕባ መስሕለ ይወግዕ ስለዚ ውሽጥና ነፅሪ ኣብ ምንታይ ደው ኢልና ኣብ ረብሓ ህዝቢ ትግራይ ንረብሓ ህዝቢ ትግራይ ዝኾነ ይኹን ዝጎድእ ዕድሚኡ ደረጃ ትምህርቱ መጠን ሃፍቱ ብዘይገድስ በቃ ይጠቅም ተሳተፍቲ ህዝባዊ መድረኽ ብወገኖም ጨፍጫፍ ስርዓት ብልጽግና ንህዝቢ ትግራይ በመጽናት ካብ መሰረታዊ ግልጋሎታት ከም ዝነጸሎ በመዝኻር ህዝቢ ንከይጠፍእ ዓሱ ካብ ስርዓት ንምክልኻል ድሉ ምዃኑ ገሊጾም መራሕትና እናበልና ንኣምኖም ዝነበርና ውልቀ ሰባት ህዝቢ ትግራይ ኣብ ኣጸጋሚ ኩነታት እናሃለዎም ምስቲ ጨፍጫፍ ስርዓት ብምዃን ክሒዶምና እዮም ዝበሉ እዞም ተሳተፍቲ ኣብ ኣዲስ ኣበባ ኮይንካ ትግራይ ስለ ዘይምራሕ ኣደብ ክገብሩ ይግባእ ኢሎም جننت ህዝቢ ትግራይ ከበሳብሱን ከጥፉን ምስቲ ስርዓት ኮይኖም ዝሰርሑ ዘለው ተጋሩውን ካብ ተግባሮም ክቆጠቡ አተሐሳስቦም ከተማ ዓዳግ ሓሙስ ገፋይ ገፈፍና ያካል የብልና በሰላማዊ መንገድ ሽቃዕ ህዝብ ስዝና ምስ መንእሰይና ነምን ለና ክጋረድ የመይጋረዲ ተፈልይሎ ካምሊ የመይአምኑሊ ናይ ባዕሉ ዕድለሎ ናይ ባዕሉ እጻሎ ባዕሊ ልምልሰሉ አዲስ አበባ ኾንካ ትግራይ ግን ኣይምራሕን ስለዚህ ኾነ አነ መራርሓና ዘለኹም بسرو هاي كفتنا زلنا نايب عتناو تفتشوا عاوزنا زل فتش هذا فتش نتقايس واقع دقايق جبران نايب علي حتى تلين بحتى حتى تدخل سلام او سلفي تغيروا علنه مالي انا كعالم كنطف كاب تغراي لي كنطف لتفردنا فردي امودي انت حركاينس يقرتا طيقناكم ينا حدغنا انتينا يوم لي حرغنا مخانو سلنفلط هزون ليم حرنا سلالغونسي هزون كامن توليدنا كامن توليدنا نحناس إينا هنا كن حرادي كرشاني أي قبعي وحل اللي غانا مرارحة مرحكم نحناون أبقني مرحتنا خاينا إنا نول من قدي أي مسي عند بصلاتنا أبي لحظهم محاوريهم سلذي تمت الرشا زي قليسة كحتى الخلقن سلاعي كنوكع انت خوينا حنقو فايلنا تأكينا حانت مسمر كوينا هذا تقراي كنقالس انت خوينا هذا تقراي هذي سيلقا بمقونان بحد حصوت صحل ناديهم سيرهم زخوت سمات تختيلنا اي نخيد لبعنا سرح زين سرح يخيد السم معنا كو يلنا نسم كاو زخوت سيز بلسة اللي يخيد صحنقو بمتيو خطيئي تاقويني خيدو زي اللي لازم تعدي حفيرهم اللي سبحان ونوزي منهم صلاتنا ونوشت يوم زلوا حزون نحنا نعم مجمريا كاتيفنا نحنا ولا سبحان الله بالعلم بسماين رمز تزمس مجم كاوز تقرأ كاوز وسي هذا منهم زملت أنا قريل لهم عدقة نحنا سلت تقول أنا يكون أنا وتكفلنا لنا منهم يكون عديلا دحرك تغميت أنا سبحان الله تقليم ساعة أيام ساعة أنا دلو يا كل جزء. صلاتنا كحفر تخينهم حدا تخينا عنا عوشتنا حرخروخ نتحزي اللي حدا. عبدها كحمسي هلو نحنا عشوخ تخينا قشتاتنا قطناتنا عشوخ تخينا تقريبنا يوم صلاة أي هدم قبل ولا يخيد. حدر تشكمنا أنا مدينا 5 سنوات كلنا. تايبل تباندرنا دلو سنواتنا له. مسرحكم كنتم ولا حدا راح تملوا سيكم تعالنا هنا. جنس أجمعات بزحلوت أجمع زيكا كفتح له بدرجيو. كنا غرف يا بلنا ببجزيو كفت حيو تصفي الغلط أحزي أفلا وأنا هز تجراي هنا خنزارة وزقبنا أتا تساتفتت مدرخ كاب حز جميرو تجراي تقراريسان حزبات بتاعتينون هاللوم نحنا كم حزبي سقلنا إن عزولو قداي يلن بمال زلت أجم ببدرجو إنك فتح زملكتهم أكلات بتخرج كسر حلوم ساوعي تقريبهم
زبط نبهراو برست زبل مري حساب عبستسالته هزباو مدرخ كتما مايجون وردان دا مخونن استرخوم أول فتسامي سرح ودو وحات آيتا تولد قبر صادق حزي جنسالاو عقازازا أبي أحمد استفلالي شرحتات أن ألمم هزب تقراي كتأف حرقه لونا كقاتمون غيرو كمزل قليسهم تحريم فران وعلي بريتوريا هزب تقراي ما أنت سلاميلو بزوح واقع أن خافل مزئي زولو آيتا تولدم هت جنسالاو عقازازا أقن تقبارات تفات إن فتسامم دلاي سلامية زبل تقبلنت كم زي بلون زلاغو حسنا هزب تقراي كرا قص دما وشتوا عامي أتناخر خاك على سهلاو مكياد أمارات زي ولو مخانو رديوم قوام مسألة يكون قوام فتاوي يلن زبلو أي تتولدم سلزغونه هزي حرقه لونهم سرعة بلتقنا مسخون حالتات محزنة تمسرتو يسرح كمزلون زدما كاب هزبا مختنا زبقسيلهم أجازا أبي أحمد قدموا بكونات جحيرو بخلخلا مسرتاو تقلبات بيلو النافذ أمز سنحة سلاحتاو انتات حزون داقماي كلو جونسايد نمخفات زكايدهم زلو زي زارو شرحتات تفات زعقتهم قبل المقابر إتا أجازا يزولو دمام تساتفتي زواو زتا مايجون وردان دامخونن يوم نموحاس مثلا دحنة تقاين هزبان أبزكايد قاسي اللام أبقود نمانقسن هزبان قوينهم كابهم زدلا خلو بمفسام كام زكالسو زرا قزوتهم تساتفتيم أبزيقن تنكور مريحنة كعارفو يقبايلهم كنتبا كتما مايجو آيتا جيتاچو سيوم حلوا منقسن هزبن نموحاس نزنس على لو حركاتات نمبرعان متنخار حدنتاو قاسي وسان مخانو أسميروم لهم نتن هزب تقراي أبا مقابر جنوسايدر سرعات بلتقنا يرقاقز بزبل مراحي حساب أبا كتما شرنداس اللاسي لعلوة مرار حاكللن زوبان مسل نبرتن تمزاولتو غناتن استساتفلو هزباو مدرخ تساليتو عبد مدرخ استرخبو أول فصل مسرح وحات دكتور أبراهام تخستم سرعات بلتقنا على زبال سراوي تختيتو عبد الحزب تقراي ورار نمفصام كم تدالون أنصار حزب تقراي زقنعو بروباغانداتات بمنزاح حدنة حزبي نمبتان بمعالتو يسرح كم زلون نزين مكات هلونانا قبل علم مقابر بلتقنا كنا الرقاقز يقبايلهم سرعات بلتقنا زحالفو 4 عامتات كم رأنا يو نتسممع ناتحاسو عمود أتها ملو بود فريسوي مثلني مديبو كم دلله يخبروكم يا خم دلله يجزوكم يلو مثلني مديبو ملو خمسة فرصة بعلنا جيرناي يا وتقدم يلو زجمرو حزب تقراي ناي مزنات بروجكتو أبوتو خمسة لا بقلت نجيرناي تمالي يتساوى سلفي داليوم نيرم علامة نايت سلفي ياو نتقراي نوقعي بعلو بلسقنا زدالوي توانا ملوختو منقسي إثيوبيا نتقراي يوقع الناي سلازي حزب تقراي ناي منبركا حزب تقراي ناي مسنات بروجكتو أبوتي يزر أي قدفون بلسقنا تعيشوا تفلتوهم تمازالتم انتي درجة هم زبط لاتكم تفلتوهم اللوز بحال سراويت بمولو امتيو خبيبنا يزلو بلسقنا وقحي صبحي انصار حزب تقراي زفنهم بروباغانداتات تكاتاتلوه إذا كله بتعقستيو زحلفنا زبالت حزلو قفعي طعم خبيدي يرداناي هاب تحت سلاي زلو هزبلو وقحو زقتل مننتو قير زقدد زلو طعم حسوم نابرا زلو هزبلنا سلمتي عرب تقراي نابرا يكون مرح زلو تمازاويلكم زمصاخم نابراهم فلطينا لالاو ግዛት ትግራይ እጁን በጸላይ ተታሕጅ ዘሎ ትዕጽዋ ንግዲ ትራንስፖርት ሓደ ዓዲ እዩ ትግራይ አካልና ኢትዮጵያ እንዳሆኑ በተኻሊ ገጽ ግን አካል ኢትዮጵያ ከም ዘይኮነ بكل وجن عاتم نقدر خيركب ترانسبورت خيركب قلقالة بانكي خيركب ندادي
በጀት ከይመጽም ዝገሩ ዘሎ ውሳነ ናይቲ ህዝቢ እዩ ከምቲ ልሙድ ህዝቢ ትግራይ ያው ኣይንብርከኽን ከም ዝብል ዘበት ንባርነት ከም ዝብል ፍሉጥ እዩ ዝሓሸ መዋፅኦ ንሱ ናው ክንመጽእ ዘለና ኣይንብርከኽን ኣይንጸንትን ኣይንበርስን ኢልና ክንለዓል ክንክእል ኣለና ግዜኡ ኣኺሉ ከንቲባ ከተማ ሽረ እንዳስላሴ ኣይተ ገብረመድህን ዮሃንስ ብወገኖም ሕዚ ንዘይተርፍ ዓወት ንምቅፅጻል ኩለ መዳያዊ ምድላዋት ሓፍ ምባል ከም ዘድሊ ምስ ገለጹ ነዚ ንምዕዋት ድማ ካብ ላዕሊ ክሳብ ታሕቲ ብዝተማልአ መንገዲ ሓደ ርዲት ክህልወና ይግባእ ኢሎም ኣብቲ ዝቐረበ መማየጢ ዛዕባታት ኣድሂቦም ርእይቶታት ዝሃቡ ተሳተፍቲ ብወገኖም ምስ መደብ ብሄራዊ ፃውዒት ምስላፍ ተተሓሒዙ ኣብ ማሕበራዊ ሚድያታት ብጸላእቲ ዝውዝዑ ናይ ሓሶት ሓበሬታታት ንጎድን ብምግዳፍ ህዝቢ ትግራይ ምንተ ምርጋጽ ሃልዋቱን ድሕንነቱን ብዝተጠናኸረ መልክዑ ኣብ ምትእማን ዝተመስረተ መደብ ምስላፍ ክሳለጥ መንእሰይ ናብ ሰራዊት ብምጽምባር ዝገጠሞ ቃል ስህላወ ብቕልጹም ከረጋገጽ ይግባእ ኢሎም ኣብ መወዳእታ ሃልዋትን ድሕንነትን ህዝቢ ትግራይ ንምርጋጽ ዝወፅ ኣዋጅ 366 እዝባር 2018 ተሳተፍቲ መድረኽ ብምሉእ ድምፂ ደጊፎ